سهڻيون اکيون سهڻا يار سڄڻ، تنهنجون سهڻيون اکيون ڏسڻ ساڻ ڏنگڻ، اهي ڪنهن کان سکيون تو سهڻا يار سڄڻ. هڪ ڪنڍيون ڪڪوريل ڪاريون، ٻيون نازڪ نازل واريون، او سدا مشتاقن کي ماريون، سدا مشتاقن کي ماريون، تکا تيز هڻن سي تير تکيون، او سهڻا يار سڄڻ. اسلام عليڪم معزز خواتين حضرات، سنڌي فلم سنسار ساڻ اسين اوهان جي خدمت ۾ حاضر. هڪڙي ٻي نشست، هڪڙي ٻي گفتگو ۽ هڪڙو ٻيو سلسلو جيڪو اسين اوهان جي خدمت ۾ پيش ڪرڻ چاهيون ٿا، جنهن جي موٽ توهان اسان کي ڀرپور ڏني آهي. ان سلسلي ۾ اڄ اسان چاهينداسين ته جنهن فلم جي باري ۾ اوهان سان گفتگو ڪيو اها آهي تنهنجون ڳالهيون سڄڻ. يقينن اسين اوهان سان به ڳالهيون ڪنداسين، توهان جون ڳالهيون به اسان جي اکين تي، پر اسان جا معزز مهمان به اسٽوڊيوز ۾ موجود آهن، پهرين انهن سان اسين تعارف حاصل ڪري وٺون. اسان وٽ موجود آهن سنڌي فلم جي حوالي سان سدا بهار نالو سائين وسيم صاحب. السلام عليڪم سائين، مزاج بخير؟ ٺيڪ آهيو؟ خير خيريت سڀ بهتر؟ الله جي مهرباني. ۽ پوء اسان وٽ ٻيو نالو مانائتا مهربانو معزز مهمان اسان جو سي تاج ملتاني صاحب. تاج سائين ڀليڪار، گڊ ٽو سي يو، وڏي عنايت توهان هتي اسان وٽ ڪئي آيا آهيو. ۽ ٽيان اسان وٽ آهن مسرت رضا صاحب. مسرت، ٽيليويزن تي ڪافي عرصي کان پوء توهان کي ڏسون ٿا، ڏاڍي خوشي ٿئي ٿي، ڀليڪار ۽ پروردگار اوهان کي درجو ڏي، خوش هجو، آباد هجو. تاثرات به اسان وٽ موجود آهن بلاول بيلجم جي حوالي سان ساحل آزاد صاحب اسان سان گڏ آهن، انهن کي ڏسون ٿا ۽ ٻڌون ٿا. بلاول بيلجم سان منهنجي پهرين ملاقات ان وقت ٿي جڏهن مان سندس انٽرويو وٺڻ جي لاء سندس ڪلب ۾ ويس. مون کي جناب شمش الحيدري مرحوم موڪليو ته وڃي تون لياري ۾ رهين ٿو ۽ ڪم ڪرين ٿو لياري ۾ بلاول بيلجم جو مون کي انٽرويو آڻي ڏي. مان ويس اتي محمد بچل صاحب به سکندو هو ان ٽائيم تي ڍولڪ ۽ بلاول بيلجم صاحب سان مون پنهنجو تعارف ڪرايو ۽ محمد بچل چيو ته سائين هي شاعر به آهي ۽ ڳائيندو به آهي ته بلاول بيلجم مون کي چيو ڀلا تون گانو ٻڌاء. تنهن ٽيم تي آئون واقعي ڳائيندو هوس پر مون رڪارڊ نه ڪيو ۽ مون جڏهن هن کي ٻڌائي آئون قوالي ڳائيندو هوس ته مون کي چيائين ٺيڪ آهي تون اسان سان گڏ رهو ۽ تون پهرين قوالي ڳائيندين پوء اسان جو بلوچي پروگرام شروع ٿيندو. 3 سال مان بلاول بيلجم سان گڏ رهيس. بلاول بيلجم هڪڙي اهڙي شخصيت هو جنهن کي اسان نه سڃاتو. جنهن کي اها موٽ نه ملي جنهن جو هو حقدار هو. فلمن ۾ جيڪا موسيقي ڏني ان ۾ به هيپي صاحب جيڪو هو ان پراڻيون ڌنون هن کي چئي ته بابا اهي ڌنون ڪر. هن پنهنجي ڪا به ان ۾ جيڪا نئين ڌن نه هئي، سڀ جيڪي به ڌنون هيون سڀ پراڻيون هيون. تنهن ڪري هو تنهن هوندي به هن جي فلم هٽ وئي ۽ اهي گانا هٽ ٿيا. ساحل صاحب جي گفتگو بلاول بيلجم جي باري ۾ يقينن هي سلسلو اڃا به اڳتي هلي پيو ٿو اسان جو تنهنجون ڳالهيون سڏڻ جي حوالي سان ۽ اسان وٽ جيئن پهرين عرض ڪيوسين ته هڪڙو ڪردار آهي هيبت جميل صاحب جو منصور بلوچ پنهنجي حوالي سان هڪڙو منفرد وجود هيو سيلولائيٽ تي 35 ايم ايم تي ٽيليويزن جي اسڪرين تي هنن جي پنهنجو هڪڙو گرينجر هيو پنهنجو هڪڙو اظهار جو طريقو هيو مسرت توهان ته انهن سان گڏ ڪم ڪيو آهي انهن جي باري ۾ اسان کي ڪجهه ٻڌايو. ها ڊاڪٽر صاحب اهو مان ننڍو ئي هيم ان نصرپور تاجپور ۾ هڪڙي فلم سنڌي ان جو نالو مان وسري ويو آهيان پيار تا صدقي الائي سنڌڙي تا صدقي نالو هيو فلم جو جي ته هيبت جميل صاحب منصور بلوچ صاحب هتي انهن جو ايٽيٽيوڊ اهڙو ئي هوندو هو مونکي ڊپ لڳندو هو انهن سان هيبت لڳندي هيبت لڳندي ڳالهائيندا به ائين هيا ۽ ويٺا آهن ماٺ ڪري. تڏهن به ائين ويٺا آهن ته انهن جو جيڪو هيبت نالو هيو هو ميچ ڪندو هيو ان جي پرسنالٽي تان ميچ ڪندو هيو پنهنجو منصور بلوچ جي پرسنالٽي تان ته انهن سان اهو منهنجي يادگيري آهي جڏهن مان پاڻ ڪم ڪرڻ شروع ڪيو ٽي وي تي ته ساڳيو انهن جو ايٽيٽيوڊ هوندو هو ملندو هو سائين ها مسرت ڇا حال آهي خوش آهين خوش هج ائين ئي ملندا هيا پنهنجو جو اسٽائل انهن جو هو اهو ساڳيو ائين ئي رهندو هو ته هيبت ايندي هئي انهن کان اها منهنجي انهن سان آهي ٿوري معنيٰ يادگيري آهي منصور بلوچ صاحب جي حوالي سان. حسين بخش خادم جو پنهنجو جيئن عرض ڪيوسين هڪڙو انداز هوندو هو. صوفي رنگ جو فنڪار ته هو هو پر فلم ۾ پلي بيڪ ۾ هن پنهنجو پاڻ کي بدلائڻ جي بيحد ڪوشش ڪئي هئي ۽ يقينن ان ۾ هو ڪامياب به ٿيو هيو ۽ سندس جڏهن اسين هي لهجو ٻڌون ٿا ڪنايون ٿا ته اسان کي محسوس ٿئي ٿو ته حسين بخش پنهنجو پاڻ کي مٽائڻ جي بهرحال فلمي حوالي سان ڪوشش ڪئي پر ڇاڪاڻ ته پاڻ ڪافي ڳائڻ وارن مان هيو الستي رنگ ان ۾ شامل هيو آواز ۾ ته بهرحال اها جاء به ان کي اتي پنهنجي سنڀالڻي پئي. مون سان مٺا ملڻ ۾ ڪرين ٿو حجاب ڪهڙو مون سان مٺا ملڻ ۾ ڪرين ٿو حجاب ڪهڙو گهرو تون گڏ رقيبن گهرو تون گڏ رقيبن آهي ڪتاب ڪهڙو مون سان مٺا ملڻ ۾ مون سان مٺا ملڻ ۾. مون ۾ سهڻ جي جڏهين طاقت ذرا به ناهي مون ۾ سهڻ جي جڏهين طاقت ذرا به ناهي تڏهين هجر جو سهڻا تڏهين هجر جو سهڻا ڏين ٿو عذاب ڪهڙو مون سان مٺا ملڻ ۾ مون سان مٺا ملڻ ۾. مون سان مٺا ملڻ ۾ ڪرين ٿو حجاب ڪهڙو ۽ ائين ئي اسان جي وحيد علي جو فرزند اقرار وحيد علي اڙوئي وجيهه وجود، اڙوئي ڀرپور وجود پنهنجي پيء جي حوالي سان هاڻي هن فن ۾ پذيرائي حاصل ڪري پيو ٿو. مون سان مٺا ملڻ ۾، مون سان مٺا ملڻ ۾، ڪرين ٿو حجاب ڪهڙو، گهرو تون گڏ رقيبن، آهي حساب ڪهڙو، مون سان مٺا ملڻ ۾، مون سان مٺا ملڻ ۾. مون ۾ سهڻ جي جڏهن طاقت ذرا به ناهي مون ۾ سهڻ جي جڏهن طاقت ذرا به ناهي تڏهن هجر جو سهڻا تڏهن هجر جو سهڻا ڏي ٿو عذاب ڪهڙو مون سان مٺا ملڻ ۾ مون سان مٺا ملڻ ۾. چئني دفترن ۾ ڪاوڙ حرام آهي چئني دفترن ۾ ڪاوڙ حرام آهي ڪاوڙ حلال جنهن ۾ ڪاوڙ حلال جنهن ۾ سو آهي ڪتاب ڪهڙو مون سان مٺا ملڻ ۾ مون سان مٺا ملڻ ۾. آخر ڌڻيء جي اڳيان هڪ ڏينهن نيٺ هلبو آخر ڌڻيء جي اڳيان هڪ ڏينهن نيٺ هلبو ٿيندوئي اتي پڇاڻو ٿيندوئي اتي پڇاڻو ڏيندين جواب ڪهڙو مون سان مٺا ملڻ ۾ مون سان مٺا ملڻ ۾. نيڻ کڻي ٿو نهاري پير. گهاري، گهايل سان گڏجي گهاري، ٿيندوئي ثواب ڪهڙو مون سان مٺا ملڻ ۾، مون سان مٺا ملڻ ۾، ڪرين ٿو حجاب ڪهڙو، گهرو تون گڏ رقيبن، آهي حساب ڪهڙو مون سان مٺا ملڻ ۾، مون سان مٺا ملڻ ۾. جي تاج سائين توهان ڏي اينداسين. نگهت سيما صاحبه جو ذڪر ڪيوسين اسان ته چاهينداسين ته توهان انهن جي باري ۾ اسان سان اظهار خيال ڪيو. الله کا بڙا ڪرم الله کا بڙا شڪر هي ڪي هم لوگون ني دونون ني بهت اڇا وقت گذارا بهت باهر بهي گئي ملڪون سي اپني ملڪ سي اور ڪافي پرفارمنس ڪافي جگه the اور يهان يهان بهي هم اندرون سنڌ ۾ نگهت ني نغمي بهي بهت گائي سنڌي نغمي بهي بهت گائي اور ان ڪي نغمي آپ ڪو بهي پتا هوگا آپ ڪي پاس لکي ڪافي هٽ هئي نغمي ان ڪي سنڌي اور هر جگه هم سائين لال سائين مصري سائين جام شورو جيڪب آباد سنڌ ۾ ڪوئي بهي شهر ايسا نهي جو هم نهي جاتي همي نهي بلايا جاتا ٿا تو الله کا بڙا ڪرم بهت هم ني بڙي اڇي لائف گذاري هي آرٽسٽ آرٽسٽ هوني ڪي ناتي مطلب هم ايڪ دوسري ڪو يي نهي سمجها ڪي مين بڙا هون تم ڇوٽ وو ڪيونڪه انهون ان کا زياده ڪام فلم کا بهت زياده ٿا تو ميري جب هماري شادي ڪي بات چيت چل رهي ٿي تو يي لاهور ۾ گاني ڪر رهي ٿي تو خير وو نصيب ۾ ٿا وو شادي هو گئي اس ڪي بعد پھر هم ايڪ طرح سي ايڪ يي جب بچي هئي تو انهون ني بچون ڪي بهي بهت تعليم ڪي باري ۾ بهت ڪجھ ڪيا انهون ني اپني هماري ميري دو بيٽي ايڪ بيٽي هين تو اس ان آج ڪا آج بچي جو هين بڙي خوشحال هين بهت ٺيڪ ٺاڪ هين ان ڪو ايڪ بهت اڇي خاتون ٿي بهت اڇا اس ڪي علاوه گهر گرهستي ڪي بهي بات هوتي ٿي اور يي مين حيران هوتا ٿا ميري بغير رومال بهي نهي خريدتي ٿي مين ڪهتا ٿا ڀائي رومال خريدني ۾ ميري سي پوڇتي هين آپ ڪهي نهي نهي عادت هو گئي ميري تاج تمهاري بغير هم مين ڪجھ نهي خريدتي خير ڪافي عرصه ڍاڪا ۾ بهي بهت رهي هم دونو اور ماشاء الله يي چين گئي ٿي مهينا دو مهيني ڪي ليي اڪتافا ڪيا ٿا ضياء صاحب ڪي دور ۾ جي چين چيني زبان ڪوئي زبان انهون ني نهي ڇوڙي. اڇا سب ۾ گايا. سب زبانون ۾ انهون ني گايا پشتو ۾ بهت گايا سنڌي ۾ بهت گايا چيني زبان ۾ وهان جا ڪي گاني رڪارڊ ڪرايا ڦر ڪوريا گئي ڪورين زبان ۾ انهون ني وو اتنا ان ڪا نڊر آرٽسٽ ٿي اتنا ان ڪا ذهين ٿي ڪي وو اتني جلدي پڪ ڪر ليتي ٿي. بنگالي گاني بهت هٽ هئي ان ڪي سنڌي بهي ساري پيار ڪرتي ٿي سنڌي سنڌي زبان ۾ ان ڪي لئي ڪوئي مسئله نهي ٿا. اڇا آپ ڪو ان ڪا ڪوئي سنڌي گانا ياد هي؟ مين مجهي مجهي اڀي ڪيون نا ڪافي عرصه هو گيا هي تو گاني تو ياد نهي مگر هم لوگ ساٿ وهان ڪافي پروگرام ڪيي ڦر مصري مصري سائين جو هين هم وهان هم نصرپور ۾ هان جي نصرپور ۾ مصري شاهه نصرپور ۾ تو وهان شاهه صاحب ٿي غلام قادر شاهه صاحب تو ان ڪو پتا چلا وو همين بلاتي تو اس وقت اتنا وو عرس کا شروع هي نهي هوا ٿا سلسله تو هم لوگ وهان جاتي ٿي هم ني دعا بهي منگوائي الله تعالي وو ڪهني لگي الله مجهي پهلا بيٽا the the تو قدرت ني وو الله ني بيٽا بهي the ديا تو وهان ڦر هم هماري بغير وو هر سال همين بلاتي ٿي هر سال بلاتي ٿي اور هم ني بڙي دعائين the ان شاهه صاحب سي اور لوگ بهت بهت اڇي اڇي هستيان آتي ٿي وهان تو اب وو عرس جو هي اب اب بهت اڇا هوتا هي وهان مطلب هي ڪي هم جب گئي ٿي تو صرف ايڪ هي وو ميڪ هوتا ٿا وو بڙي بڙي ميڪ جو هوتي ٿي تو اس مين هم اٽيمپ ڪرتي ٿي اس مين هم ڪرتي ٿي ڦر ڪافي. ايڏيون حسن واريون لکڙيون ڪراڙيون ايڏيون حسن واريون لکڙيون ڪراڙيون محبوب مون تي آڻي تو الاريون ايڏيون حسن واريون او تکڙيون تراڙيون محبوب مون تي آڻي تو الاريون ايڏيون حسن واريون. هنن ساعتن ۾ اسان وٽ اوهان جي لاء آهن پروفائلز جيڪي هن فلم سان لاڳاپيل آهن ۽ انهن ۾ پهريون نالو اسان وٽ آهي حسين بخش خادم جو. سگهارو ڪوي ۽ خوبصورت گلوڪار ته حسين بخش هيو پر قدرت واري کيس شڪل و صورت به خوبصورتي عطا ڪئي هئي. 1930 ۾ دادو ضلعي جي ڳوٺ آراضي ۾ ڄائو. والد صاحب پير بخش ڀنگر پٽ کي پڙهائڻ پئي چاهيو پر حسين بخش ڀنگر آراضي جي اسڪول مان چار درجا پڙهي موڪلايو ۽ فنون لطيفه جي پڙ ۾ پير ڌريندي صوفي رنگ ۾ رڱجي ويو. مٿان وري مخدوم محمد زمان صاحب طالب الموليٰ جي محبتن ۽ صحبتن کيس حسين بخش ڀنگر مان حسين بخش خادم بڻائي ڇڏيو. 1955 ۾ ريڊيو پاڪستان ڪراچيء تان آڊيشن پاس ڪري هن راڳ ويراڳ جي جهان سان نينهن جو ناتو ڳنڍي ورتو. پنهنجي فني پس منظر ۾ حسين بخش بيحد سگهارو هيو. هن ڳائڻ سان گڏ شاعريء جي هر صنف تي طبع آزمائي ڪئي ۽ سندس ڪافي ۽ غزل جي پنهنجي الڳ خوشبو آهي، جنهن مان مخدوم صاحب جي سڳنڌ به محسوس ٿئي ٿي. الميو اهو آهي جو سندس خوبصورت ڪلام سهيڙجي ۽ سنڀالجي نه سگهيو آهي. حسين بخش خادم فلم تنهنجون ڳالهيون سڏڻ ۾ اداڪاريء جا به جوهر ڏيکاريا. هن 12 مارچ 1992 تي موڪلايو. حسين بخش خادم جي اها اڪيلي فلم آهي. ٻيو پروفائيل اسان وٽ احمد رشدي صاحب جو آهي. فلم انڊسٽريء ۾ گائڪيء جي اهم نالن مان هڪ هيو. تمام ننڍڙي عمر ۾ هن ڪمال شهرت ماڻي. بنگالي آواز جي سحر ٻڌندڙن کي جڪڙي رکيو. سنڌي فلم جي ٻئي دور ۾ شروعاتي حوالي سان تنهنجون ڳالهيون سڏڻ ۾ هن پنهنجو هيڪلو سنڌي گيت رڪارڊ ڪرايو. احمد صاحب 11 اپريل 1983 تي وفات ڪئي ۽ ڪراچيء ۾ آرامي آهي. منصور بلوچ صاحب نوابشاهه سان تعلق رکندڙ هيا ۽ سنڌي فلم ۾ هيبت جميل جي نالي سان روشناس ٿيا هيا. پنهنجي پهرين فلم کان وٺي آخري فلم تائين سندن لب و لهجو جيتوڻيڪ يڪسان رهيو پر تڏهن به عوام جي پاران کيس ڀرپور موٽ ڏني وئي. هن 3 مئي 1994 تي وفات ڪئي. سنڌي فلمون تنهنجون ڳالهيون سڄڻ، محبوب مٺا، ڌرتي دل وارن جي، پرو، دشمن، شهيد، دريا خان، الله بچايو، ملاکڙو ۽ سجاول. محمد حسين ٽالپر صاحب پنهنجي حساب جو يگانو وجود آهي. وڏ گهراڻي نسبت رکندي هن سيلولائيڊ سان به پنهنجو چاهه نڀايو ۽ مولانا هپيء جي عوامي نالي سان معروف ٿيندي هن شاعري به ڪئي ۽ هدايتڪاري جي ميدان ۾ جاکوڙ به ڪئي. سنڌي فلمن جي ٻئي دور ۾ تنهنجون ڳالهيون سڏڻ سندس محبت ۽ محنت جو مثال آهي. هن اردو فلم ڌماڪا به تيار ڪئي، جنهن کان پوء هن فلمي دنيا کان ڪنارا ڪشي ڪري ورتي. سندس سنڌي فلم آهي تنهنجون ڳالهيون سڄڻ. هاڻي جيڪو پروفائيل اسان وٽ آهي اهو آهي استاد محمد جمن جو. استاد محمد جمن سنڌي موسيقي جو هڪڙو سدا بهار نالو، ڪمپوزر الڳ ته گائڪ به پنهنجي مثال ۽ پنهنجي نسبت جو پر هنن ان هڪڙي فلم ۾ پنهنجي پلي بيڪ ڏني هئي. محمد جمن سخيراڻي 1935 بلوچستان جي هڪ ننڍڙي ڳوٺ ڪنڊ جهنگ ۾ ڄائو. سندس وڏا سرندي نواز هيا، جن جي سرن ننڍڙي ڄمار کان ئي محمد جمن جي ڪنن ۾ رس اوتيو. هن بانسري وڄائڻ شروع ڪئي ۽ ڪچڙي ڄمار ۾ ئي ان تي خوبصورت دسترس حاصل ڪيائين. ڪراچي ۾ ريڊيو جي آغاز تي ئي کيس مختصر وقت جا پروگرامز ملڻ لڳا. 1955 ۾ ريڊيو پاڪستان حيدرآباد جي قيام کان پوء استاد جمن حيدرآباد آيو ۽ بس پنهنجي حياتي جي آخري گهڙيء تائين ان سان لاڳاپيل ئي رهيو. هتي ئي هن باڪمال ڌنون تخليق ڪيون ۽ استاد نظر حسين کان سکيا ورتي. پاڪستان جي پهرين سنڌي فلم عمر ماروي جي گيتن جي ڪمپوزيشنز ۾ بانسري وڄائيندڙ استاد محمد جمن صرف هڪ سنڌي فلم تنهنجون ڳالهيون سڏڻ لاء پنهنجي آواز ۾ هڪ ڪافي رڪارڊ ڪرائي. سهڻا يار سڄڻ تنهنجون سهڻيون اکيون. تنهن کان سواء هن اردو فلم ڪالو لاء شاهه سائين جي ڪافي آئون جي اها ئي ذات تون پاڻ سڃاڻ جي سپرينء لاء به رڪارڊ ڪرائي هئي. سنڌي فلمن جي هن سدابهار ڪمپوزر، راڳيء ۽ فن موسيقيء جي ماهر چوويهين جنوري 1990 تي هي جهان ڇڏيو ۽ ڪراچيء ۾ آسوده خاڪ آهي. اجمير شريف ۾ ڄاول نگهت سيما جي شهرتن جو سفر موسيقار لال محمد اقبال جي فلم ڇوٽي بهن ۾ گائڪيء سان ٿيو. سندس ڳايل گيت بيحد مقبول ٿيا. هوء ڪلاسيڪل ۽ نيم ڪلاسيڪل موسيقي خوبصورتي سان پيش ڪندي هئي. 1966 ۾ تاج ملتاني سان شادي ڪيائين. 4 اپريل 2006 تي وفات ڪري ويل نگهت سيما باغ واديء حسين ۾ آرامي آهي. سندس فلمون آهن، تنهنجون ڳالهيون سڄڻ، پنو عاقل، سوڍا پٽ سنڌ جا، غيرت جو سوال. هي يادن جو سلسلو آهي جيڪو جاري آهي ۽ هن فلم جي حوالي سان جيڪو ياد خزانو آهي ان مان اسان حصو اوهان جي خدمت ۾ پيش ڪيو. اسين بيحد شڪر گذار آهيون پنهنجي معزز مهمانن جا، سائين وسيم صاحب جا، سائين تاج ملتاني صاحب جا، سائين مسرت رضا صاحب جا، اسان وٽ ڪهي آيا ۽ فلم تنهنجون ڳالهيون سڏڻ جي حوالي سان اسان سان ايڏي خوبصورت گفتگو ڪيائون. ائين آهي ته هي اسين بار بار عرض ڪندا آهيون ته يادن جو حوالو آهي، يادن جو سلسلو آهي. پرنٽس ڀلي ڌنڌلا ٿي ويا هجن پر ياد جو جيڪو سرو آهي اهو ڌنڌلو ڪونه ٿو ٿئي. اسان جا معزز مهمان جڏهن هتي اچن ٿا ۽ اسان جي پلازما تي جيڪي چهرا نظر اچن ٿا ۽ اسان ۽ اوهان سان گفتگو ڪن ٿا ته اهي سڀ اسان کي احساس ڏيارين ٿا ته اهي يادون يڪيون ٿيڻيون ڪونهن ۽ تنهنجون ڳالهيون سڄڻ سڄي عمر تائين هلنديون رهنديون ۽ انهن کي هلڻ به گهرجي. اسين اوهان جا بيحد شاڪر جو توهان اسان کي ڏسو ٿا، اسان کي ٻڌو ٿا ۽ اسان سان محبت ڪيو ٿا. پنهنجو خيال رکجو. اجازت ڏين ٿا ۽ وڃڻ کان پهرين اسين اوهان جي خدمت ۾ هڪڙو ريڊو پيش ڪرڻ چاهيون ٿا. ايڏيون حسن واريون تکڙيون تراريون ايڏيون حسن واريون تکڙيون تراريون محبوب مون کي آهن تو الاريون ايڏيون حسن واريون او تکڙيون تراريون محبوب مون کي آهن تو الاريون ايڏيون حسن واريون ايڏيون حسن واريون. ٿيا زلف تنهنجا پرين نانگ ڪارا، ابرو ڪجل ٻئي سڪ جا سالارا. ٿيا زلف تنهنجا پرين نانگ ڪارا، ابرو ڪجل ٻئي سڪ جا سالارا. اکڙيون اوهان جون نيزا ناز وارا، اکڙيون اوهان جون نيزا ناز وارا، سي سڃي سر تي ڪجليون ڪٽاريون، ايڏيون حسن واريون، ايڏيون حسن واريون.